کارمرز کت نہ کنے، آ دابا چکاست نہ کنے اشاں۔ باید سک جہلانکی ءَ بروئے نی تا اے ہما چار شبین زانگ باں و سرپد بیگ باں۔ یا بیا کہ استالاں جتا پل ماں شپے گیوارا، ماہکانا وتی آب رواں شنگینتا۔ نی لہتے سنگت گوشی آب رواں ہما زمانگ کہ عطا ءَ اے شعر پر بستا یا اے شعر گوشتا، آ زمانگ ءَ گدی ءِ نام بیتا آب رواں شنگینتا۔ بلے اگہ ایشی ءَ تو لبزانکی رپک ءِ سرا، ٹل ءِ سرا، ہما تکنیک ءِ سرا بچارے، اے ہما گوشانی ہما ماہکان ءِ رژن ءِ بستار ءَ زانتگ۔ ہما دابا ایشی ءَ چہر داتگی۔ اے ہم بیت کہ ہما گوشتگاں کہ آ زمانہ یک آب روان نامیں گدے بیتا، آ زمانہ مردم بہا زرتا، یا گدے شڈ کتا یا سریگ ءِ سرا کتا۔ پمیشکا ما گوشاں کہ عطا ءِ چہر کہ استاں، عطا ءِ شبین کہ استاں، یک جاہے اوشتات نہ کناں تو آیاں یک بزانتی ردا چکاست بکنئے، یک بزانتی ردا آیاں کشمرز کت بکنئے۔ ہمے ہاترا۔ یا کئے درا روت نہ روت گواڑگ ءِ پلاں پہ سواد، مارا پل دپ کہ تئی بو بزاں شنگینتگ۔ یا گوشنت کہ ہر دارا را گون بالاچے، ہما کہ دشمن بدواہی ءَ بدی نہ گوشنت۔ کہ ہما مردم گوشی، او شر بی، شر بی۔ گوشی، دلا دار، انی شر بی۔ اے سکیں جہلانکیں پشدرے واہند انت، ہمے کہ ہما کہ گوشنت کہ ہر دارا را گون بالاچے، ہما کہ دشمن بدواہی ءَ بدی نہ گوشنت، ایشی ءَ یک گوستانکی پشدرے است انت۔ گوستانک تاریخ ءَ مئے سنگت قاضی ریحان ءَ باز کارمرز کن راجدپتر ءِ جاہ ءَ۔ گڑا گوستانکی سکیں مزنیں پشدرے ہمے لچہ ءِ ہمے بند ءِ پشت ءَ است انت۔ یا عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ ما گندگ ءَ مئے چاگرد ءِ تہا کہ لہتے انچیں چیزاں، یک لیکہ ہستیں چاگردے ردا گوشی کہ یک چیزے ءَ، قول پارسی ءَ تو ارزش زانے، آ رندی دہر ءَ، رندی ریچ ءِ توکا آ ضد ءِ ارزش زانگ بی، یک پولنگی چیزے زانگ بی۔ یک زمانے گوشتے پلانی عیاشے، یک وشیں گالے بیتہ، وشیں لفظے بیتہ، بلے مروچیگیں دہر ءِ توکا یکے گوشے عیاشے تو آئی ءِ باندات ءَ دگہ چیزے جیڑے، دگہ چیزے فکر کنے، یک پولنگیں چیزے۔ یا پلان مردم اشرارے، مئے وتی ملک ءَ ما وتی زند ءَ دیستہ، مردم ءَ قطار بستہ، تپنگی بڈا بیتہ، ہر جاگہ شتہ، پلانی اشرارے، زاماتی ءَ زرتگ ءُ وتی چوکش داتگ کہ مئے پشت بی۔ بلے مروچیگیں دہر ءَ کہ انی ہمے ریچ ءَ ما زندگی کنگ ءَ، یکے چوشیں زندے بگوازینے، انی بستارے نے، چہ تو پولنگے زانگ بی۔ ہمے ہاترا عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشاں، بلے شاعر ءَ ولی نہ گوشاں۔ یعنی شاعر ءَ آ بستارے، یک قول افلاطونی گوشی شاعر دروگ بنداں، بلے مئے گورا یک انچیں ہیالے، یک انچیں لیکہے کہ ما فقیر ءَ بستار دئیں، آئی ءَ پیر گوشیں، آئی ءَ ادیرہ ءَ بندیں، آئی ءِ سرا جژن گریں، آئی ءِ سرا ہر کارے کنیں، ندر کنیں، بلے شاعر ءَ ہچ وہد ہما بستارے کہ ہستنی، ہما جاہے ہستنی، آئی ءَ نہ دئیں۔